ضلع کیچ ءِ ہیڈ کوارٹر تربت ءَ جے یو آئی ءِ مرکزی کال ءِ سرا گران نیادی ءُ بارڈر بندش ءِ ہلاپ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی ءَ کارکنان، تاجر برادری، مہلوک ءَ شرکت کتگ۔ زہرشانی کنوکاں حکومت ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ گران نیادی ءِ کمی ءُ بارڈر ءِ بحالی ءِ لوٹ کتگ۔ اوستہ محمد ءَ جے یو آئی ءِ نیمگ ءَ چہ گران نیادی، پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءِ گیشی ءِ ہلاپ زہرشانی روانک کشگ بیتگ۔ روانک ءَ ہواریں مردماں سرکار ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پیٹرولیم مصنوعات ءُ وردنی چیزانی نیاداں گیش بیگ ءِ سبب ءَ مہلوک سک جیڑہانی آماچ انت۔ جعفر آباد ءَ زمیندار رہشون میر نصیب اللہ خان کھوسہ، پیسریگیں اٹارنی جنرل میر ثناء اللہ خان کھوسہ ءُ اے دگراں پریس کانفرنس کنان ءَ گوشتگ، جھڈیر شاک ءِ بھل صفائی نہ بیگ ءِ سبب ءَ گوستگیں 2 ماہ ءَ چہ آپ ءِ فراہمی بند انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دری سرمایہ کاری گیشی ءِ واستہ ترجیحی بنا گامگیج زیرگ بیگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں قطر ءِ تعمیر گروپ ءِ بانی محمد حسین آل علی ءِ سروکی ءَ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، قطر ءُ پاکستان ءِ دوستی کوہن انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ وتی تہران ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوں دوبر گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ دمگ ءِ مھکمی ءِ واستہ نوکیں تجاویزانی سرا گپ ءُ تران کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ ایران ءِ سیادی، دو نیمگی کمک، سیمسری سیکیورٹی، ہستیں جاورانی سرا گپ ءُ تران کنگ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ شاہراہ بھٹو کراچی ءَ معاشی شاہرگ قرار دیان ءَ گوشتگ، اے منصوبہ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ شہریانی واستہ عظیم تحفہ انت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری مروچی شاہراہ بھٹو ءِ بنہشت ایر کنت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سفارتی سیادی ءِ 75می سالگرہ ءِ موہ ءَ حکومت پاکستان ءَ 75 کلدار مالیت ءِ یک یادگار سکہ ءِ شنگ کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا اے ہاسیں سکہ 25 مئی سال 2026 ءَ چہ state bank banking service corporation counter ءِ وسیلہ ءَ مہلوک ءِ واستہ دستیاب بیت۔ سندھ ءَ عید الاضحی ءِ نیام ءَ گیش گرم ہیٹ ویو ءِ گمان انت، ایشی ءِ سبب ءَ درجہ حرارت 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ داں گیش بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا 25 مئی ءَ بالائی فضانی تہا یک ہائی پریشر جوڑ بیگ ءِ گمان انت، ہما کہ 26 مئی داں گیش طاقتور بیت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ عید الاضحی ءِ موہ ءَ 3 روچے تعطیلات ءِ جار جتگ۔ مرکزی بینک ءِ جارانک ءِ ردا بینک دولت پاکستان عید الاضحی ءِ موہ ءَ عام تعطیلات ءِ سبب 26 ءَ بگر 28 مئی سال 2026 منگل ءَ بگر جمعرات داں بند باں۔ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ وش نیوز ءِ تیوگیں ملک ءِ رپورٹرانی دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءَ ہوار تیوگیں ملک ءِ نمائندہاں بہر زرتگ۔ چیئرمین احمد اقبال بلوچ ءَ رپورٹنگ ءُ وش نیوز ءِ بیوکیں نوکیں چست ءُ ایرانی بابت ءَ رپورٹرز ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ پارلیمانی امور، بین الصوبائی ہم آہنگی، سیاسی جاورحال، بلوچستان ءِ دیمروی ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ سروزیر ءَ برجاہیں دیمروی ءِ منصوبہ، ایمنی، مہلوک ءِ واستہ فلاحی گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ تربت ءِ دمگ گہنہ یونیورسٹی ءِ نزیک تیز رفتاری ءِ سبب ءَ لینڈ کروزر چپی بوگ ءَ چہ پنچ زالبول، سئے چک ءُ ڈرائیور ہوار نو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا درستیں مردم افغانستان ءَ چہ سیادی دار انت، کوئٹہ ءَ چہ گوادر ءَ روگ ءَ بیتگ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ، پاکستان مڈل ایسٹ ءِ نگیگی جاوراں کم کنگ ءَ جوانیں کرد ادا کنگ ءَ اِنت۔ تہی کارانی وزیر ءَ ایران ءِ دو تر ءُ تابانی نیام ءَ جوانیں گند ءُ نند بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءُ ایران ءِ سیادی، سیکورٹی کارانی سرا گپ تران بیتگ۔ ملک ءَ تیزی ءَ گوں گیش بیوکیں بے ایمنی، گران نیادی ہلاپ جمعیت علماء اسلام سانگھڑ ءِ نیمگ ءَ چہ احتجاجی روانک کشگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، ملک ءَ پیٹرول، ڈیزل نیاد ءَ چہ ورد ءُ وراک ءُ اے دگہ درستیں چیزانی نیاد یکشلا گیش بیگ ءَ اِنت۔ رہشون ءَ حکومت ءَ چہ لوٹ کتگ، گران نیادی سرا زوت قابو کنگ بہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ عبدالرحیم زیارت وال ءِ آئینی درخواست سرا کیس گوشدارگ بوتگ۔ این ایچ اے آمدگس زیارت موڑ کچ ہرنائی سنجاوی روڈ ءِ ڈیزائن ءُ ٹینڈر دستاویز ءِ سرا بوگ ءِ سرپدی داتگ۔ آمدگس ءَ ہرنائی سبی مزن دگ منصوبہ ءِ پیشرفت سست بوگ ءُ صوبائی سرکار ءِ دلچسپی ءِ سرا جست چست کتگ ءُ دلگرانی درشان کتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند قومی شاہراہ ءَ ڈی ایس پی اعجاز ترین ءِ کہول ءَ چہ ڈونگی ءِ کوشش ءَ گاڑی ندارگ ءِ سرا سلاہ بندیں ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو زالبول ٹپی، ہما کہ سکھر ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کشمور تھانہ گبلو ءِ کچہ ءِ دمگ گوٹ عیدو بنگوار ءَ دو گروپانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ جنک ہوار سئے مردم بیران۔ پولیس ءِ ردا ویل مویشی تنازع ءِ سرا پیش اتکگ۔